ئەسسالامۇئەلەيكۇم، توردىكى بارلىق رومان ئاڭلىغۇچى دوستلار. بىز پەخىرلىك يازغۇچىمىز خالىدە ئىسرائىل يازغان ئالتۇن كەش رومانىنى ئوقۇشنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. ئالدىنقى قىسىمدا بىز ئاسىمنىڭ ئەسلىمىلىرىنى ئوقۇپ، ئۇنىڭ ئالىي مەكتەپتىكى ھاياتلىرى بىلەن تونۇشۇپ چىققان ئىدۇق. ئەمدى داۋامىنى ئوقۇيمىز. خەتنى سېلىۋېتىپ بولۇپ خېلى يەڭگىللەپ قالدىم. دېمەك، ئاپام، ئۆيدىكىلەر سالامەت ئىكەن. تاغاممۇ ئوبدان بولۇپ قاپتۇ. مەن ئەمدى ئۆينى سېغىنىش ئادىتىدىن ئاستا-ئاستا قۇتۇلۇپ كېتىشىم كېرەك. مەن ئەمدى كىچىك بالا ئەمەس. دەرسلەرگە كۆپرەك كۆڭۈل قويسام دۇرۇس بولىدۇ، دەپ ئويلايتتىم. بىر مەزگىل ئوقۇغاندىن كېيىن شۇنى ھېس قىلدىمكى، بۇ سىنىپتا ھەقىقەتەن قالتىس بالىلار بار ئىكەن. سىنىپىمىزدىكى بىر نەچچە ساۋاقدىشىمغا بەك قول قويىمەن. ئۇلار نېمىدېگەن تىرىشچان، نېمىدېگەن بىلىملىك، چوڭقۇر پىكىرلىك بالىلار ھە! قەشقەرلىك كېرەم، كامال، غوپۇرجانلار ئوتتۇرا مەكتەپتە ئوقۇۋاتقان چاغلىرىدىلا مەتبۇئاتتا شېئىرلارنى ئېلان قىلغان ئاساسىي پۇختا بالىلار ئىكەن. شىماللىق بالىلار ئىچىدە ھېكايە بىلەن نەسرنى ياخشى يازىدىغان بىر نەچچە قىز بار ئىكەن. ھەممىدىن بىزنىڭ غۇلجا تېكەسلىك، بۇغداي ئۆڭ، جىمغۇر كەلگەن خەمىدەنىڭ شۇنداق ئېسىل نەسرلەرنى يېزىپ، بىردىنلا كۆزگە كۆرۈنگىنىدىن ھەيران بولدۇم ھەم سۆيۈندۈم. بىزنىڭ مۇئەللىملىرىمىزمۇ بىر-بىرىدىن ساپالىق، دەرسنى ياخشى ئۆتىدۇ. ھەر بىر سائەت دەرستە بىزگە كۆپرەك نەرسىلەرنى بىلدۈرۈشكە تىرىشىدۇ. بەزىلىرى يۇمۇرلۇق، يەنە بەزىلىرى بەك ئوبرازلىق، مەنىلىك سۆزلەرنى قىلىدۇ. ئەدەبىيات ئوقۇتقۇچىمىز بىر قېتىملىق دەرستە ئايروپىلاننى مىسالغا ئېلىپ، ئەدەبىي ئەسەرنىڭ مەركىزىي ئىدىيەسىنى موتورغا، ۋەقەلىكىنى ئاساسىي گەۋدىسىگە، ھېسسىيات ۋە تەسەۋۋۇرنى قاناتقا ئوخشاتتى. ساۋاقداشلار، موتورسىز ئايروپىلان ئۇچالامدۇ؟ ئۇچالمايدۇ، دەپ ھەممىمىز تەڭ جاۋاب بەردۇق. ئاساسىي گەۋدىسىز ئايروپىلان بولامدۇ؟ بولمايدۇ. قاناتسىز ئايروپىلان ئاسماندا پەرۋاز قىلالامدۇ؟ ياق، قىلالمايدۇ. دەل شۇ چاغدا گۈلدۈرلىگەن ئاۋاز بىلەن مەكتەپ ئاسمىنىدىن بىر ئايروپىلان ئۇچۇپ ئۆتتى. مانا ئەڭ مۇكەممەل شېئىر پەرۋاز قىلماقتا، دېدى كىمدۇر بىرى. ھەممىمىز پاراقلاپ كۈلۈشتۇق. مۇئەللىممۇ كۈلدى. ئارقىدىن، ساۋاقداشلار، بۇ پەقەتلا ئەدەبىي ئەسەرنىڭ مەركىزىي ئىدىيە، قۇرۇلما ۋە ھېسسىيات بىلەن تەپەككۇرنىڭ بىرىكمىسى ئىكەنلىكى ھەققىدىكى ئاددىي بىر ئوخشىتىش. ئەمما ئەدەبىي ئەسەر، بولۇپمۇ شېئىر، ئىنسان ھېس-تۇيغۇسى ۋە تەپەككۇرىدىن ھاسىل بولىدۇ. ئايروپىلان مېتالدىن ياسىلىدۇ. ئۇنى كىتابقا، چېرتيوژغا قاراپ ياسىغىلى بولىدۇ. ئەمما شېئىرنى كىتاب ياكى چېرتيوژغا قاراپ ياسىغىلى بولمايدۇ. بىر شائىر تىرىشىپ ئۆگىنىپ ئايروپىلان ياسىيالىشى مۇمكىن. ئەمما ئىنژېنېرنىڭ تىرىشىپ ئۆگىنىپ ھەقىقىي شائىر بولالىشى ناتايىن، دېدى. بۇ سۆز ئەينى چاغدا ھەممىمىزنى قالتىس روھلاندۇرۇۋەتكەن ئىدى. توغرا، ئەدەبىيات ئەنە شۇنداق ئىجادىي ئەمگەك. ئۇ تەقلىد قىلىش ئەمەس، مەڭگۈ يېڭىلىق يارىتىش، مەڭگۈ. يازغۇچى شائىر ئۆزگىرىشچان ئىنسان روھىنىڭ ئىزدەنگۈچىلىرى. مەن ھاياتىمدا تالاي نەرسىنى ئۇنتۇپ كەتتىم، ئەمما ئاشۇ بىر سائەتلىك دەرسنى زادىلا ئۇنتۇمىدىم. ئاشۇ سۆزلەر ھەر ۋاقىت، ھەتتا ئىلمىي ھەقىقەتلەر ئاستىن-ئۈستۈن قىلىۋېتىلگەن يىللاردىمۇ قۇلاق تۈۋىمدە ياڭراپ تۇردى. كۈنلىرىمىز دەرسلەر بىلەنلا ئەمەس، يېڭى-يېڭى مەزمۇنلار، تۈرلۈك پائالىيەتلەر بىلەن كۆڭۈللۈك ئۆتتى. نويابىرنىڭ بېشىدا ماناسقا 10 كۈنلۈك ئەمگەككە باردۇق. ئەمگەكتىن قايتىپ كەلسەم، مېنى ئۆيدىن كەلگەن خەت ساقلاپ تۇرۇپتۇ. ئايتۇرغاننىڭ كونۋېرت ئۈستىدىكى ئۇششاق رەتلىك خەتلىرىلا نۇرغۇن مەنانى ئىزاھلاپ تۇراتتى. كونۋېرتنى يىرتىپ، خەتنى ئاپام ئۆزى يازغانلىقىنى كۆرگىنىمدە، يەڭگىللەپ قالغاندەك بولدۇم. ئاپام ئۆيدىكى نۇرغۇن ئۇششاق ئىشنى، قىشنىڭ تەييارلىقىنى قانداق قىلىۋالغانلىقىنى، ئاغىنەم رەھىمنىڭ ھال سوراپ كەلگەنلىكىنى، بىر كۈن كەچكىچە لايچىلىق قىلىپ، ھويلا تېمىنىڭ ئۆرۈلۈپ چۈشكەن يېرىنى ئوڭشاپ بەرگەنلىكىنى يېزىپ بولۇپ، يەنە مەندىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى، مېنى قانچىلىك سېغىنغانلىقىنىمۇ يېزىپتۇ. خېتىنىڭ ئاخىرىدا پەرۋاسىزغىنە ئايتۇرغاننىڭمۇ ئۆزىگە كۆپ ياردەملىشىۋاتقانلىقىنى يېزىپ، ئۇنىڭغا ئايرىم خەت يېزىپ قويۇشۇمنى جېكىلەپتۇ. شۇ يەردە ئولتۇرۇپلا ئاپامغا جاۋاب خەت يېزىۋەتتىم. ئايتۇرغان ھەققىدە بىر ئېغىز گەپ قىلمىدىم. بەلكىم ئۆزى بىر ئىشلارنى ھېس قىلىۋالا. ئاپامدىن كەلگەن خەتنى ئوقۇپ، قەلبىم يەنە سېغىنىش تۇيغۇلىرىغا تولدى. ئۆيۈمگە قايتىدىغان، ئاپامنى كۆرىدىغان كۈنلەرنىڭ تېزرەك كېلىشىگە تەقەززا بولدۇم. ئەمما يىل ئاخىرىدىكى ئالدىراشلىق، مەۋسۇملۇك ئىمتىھان تەييارلىقى، ياچېيكا خىزمەتلىرىنى خۇلاسىلاش، ئىلغار ياچېيكا، ئىلغار ئىتتىپاق ئەزالىرىنى باھالاشتەك ئىشلار دۆۋىلىشىپ تۇراتتى. ئۇنىڭ ئۈستىگە مەكتەپتە ھەر يىلى يېڭى يىلدا فاكۇلتېتلار ئارا سەنئەت كۆرىكى ئۆتكۈزۈلىدىكەن. بىزنىڭ سىنىپمۇ فاكۇلتېتنىڭ كېچىلىكىگە نومۇر تەييارلىشى كېرەك ئىكەن. بىزنىڭ تەييارلىغان نومۇرلىرىمىزدىن ئۈچى فاكۇلتېتتا تاللاندى. ئۇنىڭ بىرى قۇملۇق ئايىم بىلەن نۇرىيە ئورۇنلىغان ئازادە گۈللەر ناملىق لەپەر. يەنە بىرى ھەدىيە ئىككىمىز ئورۇنلىغان بىللە ماڭايلى ناملىق ئېيتىشىش. ئاخىرىدا كوللېكتىپنىڭ ئورۇنلىشىدىكى ئۇيغۇرچە، قازاقچە، تاتارچە ئۇسسۇل ئىدى. قىزىق يېرى، مۇشۇ كېچىلىكتىن كېيىن سىنىپنىڭ ئارتىسى بولۇپ قالدىم دېسە، سەنئەت فاكۇلتېتىدا ئون نەچچە كۈن ئوقۇغانلىقىمنىڭ تەسىرىمۇ، ھەر ھالدا سەھنىگە چىققاندا ئانچە تەمتىرەپ كەتمىدىم. ئاق چىت كۆڭلەك، جىلىتكە كىيىپ رومال ئارتىپ، دېھقان ئاياللىرىغىلا ئوخشاپ قالغان ھەدىيەگە ھەيران قالغىنىمدىن تاماشىبىنلارنى ئۇنتۇپ، رولغا كىرىشىپلا كېتىپتىمەن. مەن ھەدىيەگە ھەيران قالغاندەك ھەدىيەمۇ ماڭا ھەيران قاپتۇ. سەھنىدىن چۈشۈپلا ئۇ ماڭا، «يا ئاللا، ئاسىم، سىز رول ئېلىشقا نېمانچە ئۇستا! سەھنىدە سىزنى تونۇيالمايلا قالدىم. ھەرقانچە قارىساممۇ ئالدىمدا بىر جاھىل، ئوتتۇرا دېھقان تۇرىدۇ. بۇنى دېسەم ئۇنى دەيدۇ، ئۇنى دېسەم بۇنى دەيدۇ» دەپ كۈلۈپ كەتكەن ئىدى. يېڭى يىلدىن كېيىن مەۋسۇم ئاخىرىدىكى ئىمتىھانلارنى تۈگەتكەن كۈنى دۇكانمۇ دۇكان ئارىلاپ يۈرۈپ ئاپامغا بىر تىۋىت شال، مەخسۇس چوڭلار تاقايدىغان كۆز ئەينەك، ئىككى ھەدەمگە بىر جۈپتىن ئۇزۇن پايپاق سېتىۋالدىم. مەن مۇشۇنىڭ ئۈچۈن ئوقۇشقا ماڭىدىغان چاغدا ئاپام يېنىمغا سېلىپ قويغان 30 سوم بىلەن بىزگە ئايمۇ ئاي بېرىدىغان تۇرمۇش پۇلىنى بىر تىيىن ئۇيان-بۇيان قىلماي ساقلاپ كەلگەن ئىدىم. بۇ ئۆمرۈمدە تۇنجى قېتىم ئاپامغا سوۋغاتلىق ئېلىشىم ئىدى. كۈتكەن كۈنلەرمۇ كەلدى. بىز بىر يۇرتلۇق بەش-ئالتە بالا يۈك ماشىنىسىدا غۇلجىغا قاراپ يولغا چىقتۇق. دەسلەپكى كۈنى سەپىرىمىز خېلى ئوڭۇشلۇق بولدى. كەڭسايغا يېقىنلاشقانچە ھاۋا ئۆزگىرىپ، لەپىلدەپ قار ياغقىلى تۇردى. بىز ھەممىمىز بىر يەرگە يىغىلىپ، تۆپىمىزگە جۇۋا، يوتقان، كۆرپىلەرنى يېپىپ، ئىسسىق ئۆيلىرىمىزنى، ئاپىلىرىمىزنى ئوخشىتىپ ئېتىپ بېرىدىغان مەززىلىك تاماقلارنى ئويلاپ، بۇ جاپالىق سەپەرنىڭ تېزرەك ئاخىرلىشىشىنى تىلەپ ئولتۇراتتۇق. كەڭسايغا بارساق، ماشىنىلار قاتار توختاپ كېتىپتۇ. ئالدى تەرەپتە يول توسۇلۇپ قالغان ئىكەن. يول ياسىغۇچى ئىشچىلار قارنى تازىلاپ يېتىشەلمەيۋېتىپتۇ. بۇ يەردە مۇزلاپ ياتقاندىن بېرىپ قار تازىلىغان ياخشى ئىدى. قىزلار نەرسە-كېرەكلىرىمىزنى ساقلاشقا قالدۇرۇپ، ئوغۇللار ماشىنىدىن چۈشۈپ توسۇلغان يەرگە باردۇق. تاغدىن سىيرىلىپ چۈشكەن قار يولدا دۆۋىلىشىپ تۇراتتى. 10-15چە ئادەم گۈرجەك بىلەن قار كۆرەۋاتاتتى. سايمان يېتىشمىگەنلىكتىن ئىلاجسىز قاراپ تۇرغان ئادەم كۆپ ئىدى. بىز ئەتراپنى ئاختۇرۇپ، شۇ ئەتراپتىكى يول ئاسراش ئۇچاستكىسىنىڭ قورۇسىدىن يوغان بىر پارچە تاختاي تېپىۋالدۇق. تۆتىمىز تاختاينىڭ ئىككى تەرىپىدىن تۇتۇپ، باشقىلار گۈرجەك بىلەن پەسكە چۈشۈرۈپ بەرگەن قارنى تاختاي بىلەن ئىتتىرىپ، يولنىڭ ياقىسىدىكى چوڭقۇر يارلىققا چۈشۈرگىلى تۇردۇق. ھەممىمىز 16-17 ياشلىق بالىلار بولغاچ، ھارغان ئاچقىنىمىزنى، ئاياقلىرىمىز، ئىشتانلىرىمىزنىڭ ھۆل بولۇپ كەتكىنىنى بىلمەي، تەرلەپ پىشىپ شۇنداق ئىشلەپ كېتىپتىمىزكى، يىغىلىپ تۇرغان كىشىلەر روھىمىزدىن تەسىرلىنىپ، ھەر بىرسى قولىغا چىققان نەرسىلەر بىلەن قار تازىلاشقا كىرىشتى. كەچكە يېقىن توپا ئىتتىرىش ماشىنىسىغا ئوخشاپ كېتىدىغان بىر ماشىنا پەيدا بولدى. كۆپچىلىك بۇنى كۆرۈپ تېخىمۇ روھلىنىپ كېتىشتى. ئەنە شۇنداق پىداكارلىق بىلەن ئىشلەش نەتىجىسىدە كەچ سائەت 8-9لاردا يول ئېچىلىپ، ماشىنىلار چىراغلىرىنى ياندۇرۇپ، بىر-بىرلەپ يولغا چىقىپ كېتىشتى. بىز شەھەرگە تاڭ سەھەردە يېتىپ كەلدۇق. ئەتراپ تېخى قاراڭغۇ ئىدى. بىر تال لامپا خىرە يېنىپ تۇرغان بېكەت مەيدانى جىمجىت چۆلدەرەپ قالغاندەك كۆرۈنەتتى. شەۋكەت ئىككىمىزنىڭ ئۆيى بىر كوچىدا بولغانلىقتىن بىللە ماڭدۇق. ئىككىمىز قولىمىزغا تاياق ئېلىپ، ئىتلار ھاۋشىپ تۇرغان كوچىلاردىن ئاۋايلاپ ئۆتۈپ، سېغىنغان ئۆيلىرىمىزگە قاراپ كېتىۋاتاتتۇق. دەسلەپتە شەۋكەت ئۆينىڭ ئالدىدا توختىدى. ھالقىنىڭ ئىشىككە ئۇرۇلغان ئاۋازى يىراقلارغا ئاڭلىنىپ تۇراتتى. مەن كېتىۋاتقاچ پات-پات كەينىمگە قارايتتىم. بىر چاغدا ئىشىكنىڭ غىچ قىلىپ ئېچىلغىنى، بىر قېرى ئادەمنىڭ يۆتىلىپ تۇرۇپ، بىر نېمىلەرنى دېگەنلىكى، ئىشىك تاقىلىپ زەنجىرلەرنىڭ شاراقشىغىنى ئاڭلاندى. ئاخىرقى قېتىم كەينىمگە بۇرۇلغىنىمدا، ئىشىك ئاۋۋالقىدەك مەھكەم تاقالغان، ئىشىك تۈۋى خۇددى ئەزەلدىن بىر كىم ئۇ يەردە تۇرۇپ باقمىغاندەك جىمجىتلىققا چۆمگەنىدى. دوقمۇشتىن قايرىلىپلا تونۇش ئىشىكنى كۆرگەندە يۈرىكىم دۈپۈلدەپ كەتتى. ئىشىكنىڭ ئالدىغا كېلىپ توختىدىم. بىر قولۇمدا تاياق، بىر قولۇمدا يول بويى ئەتىۋارلاپ ساقلاپ كەلگەن خالتا. ئىشىكنى قېقىش ئۈچۈن قولۇمنى كۆتۈرۈشۈمگە ئىشىك ئېچىلىپ كەتتى. بوسۇغىدا ئاپام تۇراتتى. ئۇ ماڭا قاراپ غۇلىچىنى كېرىپ، «سېنىڭ تىۋىشىڭنى تۇيغانتىم، بالام. مانا راستتىنلا كەلدىڭ ئەمەسمۇ؟ ئانىنىڭ يۈرىكى بالىسىنىڭ ئىشىك ئالدىغا كەلگىنىنى تۇيماي قالامدۇ؟ كەل ساقام، سېنى تويغۇچە پۇرىۋالاي» دېدى. ئاپامنىڭ ئىسسىق باغرىدا تۇرۇپ ئۆزۈمنى خۇددى 4-5 ياشلىق ۋاقىتلىرىمغا قايتقاندەك سەزدىم. ئاپام يۈز-كۆزۈم، بويۇن-باشلىرىمنى ھىدلاپ، ئىسسىق قوللىرى بىلەن سىلاپ، «ئۆسۈپ كېتىپسەن، چىرايىڭمۇ ئۆزگىرىپ چوڭ يىگىت سىياقىغا كىرىپسەن، بالام» دەپ قولۇمدىن خالتىنى ئېلىپ ئۆيگە باشلىدى. ئىككى ھەدەممۇ ئۆيدىن يۈگۈرۈپ چىقىپ مېنى كۆرۈپ ئەيمەنگەندەك تۇرۇپ قېلىشتى. چىراغ يېقىلغان مېھمانخانا ئۆيگە كىرگىنىمدە بۇرنۇمغا ئۆيۈمنىڭ تونۇش پۇرىقى گۈپپىدە ئۇرۇلدى. بۇ ئالما ھىدى، سۈت قايماق ۋە سۈرگۈچ ھىدى ئارىلىشىپ كەتكەن ئىشتىھانى غىدىقلايدىغان بىر خىل ھىد ئىدى. مەن كىچىكىمدىن ئادەتلىنىپ كەتكەن، ئېسىمدىن چىقمايدىغان ھىد ئىدى. ئاپام ماڭا يەنە بىر پەس قاراپ كېتىپ، كۆز يېشىنى توختىتىۋالالماي قالدى. «رەھمەتلىك داداڭ مۇشۇ تۇرقۇڭنى كۆرسە، قانچە خۇشال بولۇپ كېتەر ئىدى، ھە؟ ۋاي ساقام! دادامغا ئوخشايدىغان ساقام! چوڭ داداڭ بىر كۆرگەن بولسىچۇ تېخى!» «بولدى، ئاپا، يىغلاۋەرمىگىن. ئاسىم يىراق يولدىن كەلدى، ھارغاندۇ، ئاچقاندۇ، ئولتۇرۇپ قورسىقىنى توقلاپ، ھاردۇقنى ئېلىۋالسۇن» دېيىشىپ ھەدىلىرىم بىردەمدە داستىخان راسلىدى. ئاپامنىڭ ماڭا ئاتاپ تەييارلىغان تاتلىق تۈرۈم، مايلىق توقاچ، سامسا، سامبۇسىلىرىنى، پىشۇرۇلغان گۆش، ھۆل قۇرۇق يېمىشلەرنىڭ ھەر بىرى ئاپام ۋە ھەدىلىرىمنىڭ سېغىنىشىنى ئىپادىلەپ تۇراتتى. ئىسسىق ئەتكەن چايدىن كېيىن ھەدىلىرىم چاچتەك تارتىلغان لەغمەن ئېلىپ كەلدى. ئۇلار لەغمەننى بەك ئوخشىتىپ ئېتىۋېتەتتى. شۇڭا قورسىقىم ئاللىقاچان تويۇپ كەتكەن بولسىمۇ، ماختاپ تۇرۇپ يەۋەتتىم. ئورنۇمدىن تۇرۇپ، پۇت-قولۇمنى ھەرىكەتلەندۈرۈپ كىرسەم، ماڭا ئورۇن سېلىپ قويۇپتۇ. مەشتە گۈرۈلدەپ ئوت كۈيۈۋاتىدۇ. ئىسسىق ئورۇنغا ئۆزۈمنى تاشلىغىنىمنى بىلىمەن، ئويغانسام چۈش بولۇپ كېتىپتۇ. ئاپام مېنى ئويغىتىشقا قىيماي، بېشىمدا قاراپ ئولتۇرۇپتۇ. ئورنۇمدىن تۇرۇپ، يۈز-كۆزۈمنى يۇيۇپ، ھويلا-ئارامنى ئايلىنىپ، ھەر بىر ئۆيگە بېشىمنى تىقىپ بېقىپ، ھەدىلىرىمنىڭ چىرايلىق ياسالغان ئۆيىنى تاماشا قىلىپ بولۇپ، چايغا ئولتۇردۇم. قورسىقىم تازا ئاچقان ئىدى. چايدىن كېيىن ئاپام ئىككىمىز يالغۇز قالدۇق. ئاپامنىڭ ئەتىگەنكى يىغىسى، ئەركىلىتىشلىرى ھېچ نەردە يوق. يېنىمدا ئادەم ئەيمەنگۈدەك سالاپەت بىلەن ئولتۇرىدۇ. ئۇ مەندىن ئوقۇشۇمنى، مۇئەللىملىرىمنى، مەكتەپتىكى تۇرمۇشىمىزنى، ساۋاقداشلىرىمنى ئىنچىكىلەپ سورىدى. بىر يۇرتلۇق قىز ساۋاقدىشىمنىڭ بار-يوقلۇقىنى بەكرەك سۈرۈشتۈردى. جاۋابىمنى ئاڭلاپ، كۆڭلى سەل جايىغا چۈشكەندەك بولۇپ، دادامنىڭ مەندىن نەقەدەر زور ئۈمىدلەرنى كۈتكەنلىكى، بالىمىز ئوغۇل بولۇپ قالسا دەپ نى ئارمانلارنى كۆڭلىگە پۈككەنلىكىنى سۆزلەپ كېلىپ، «بالام، سەن ئۆيىمىزنىڭلا ئەمەس، جەمئىيىتىمىزنىڭ تۈۋرۈكى. سەن نەۋرىلەرنىڭ چوڭى ھەم ھەممىدىن كۆپ ئوقۇغىنى. تاغىلىرىڭ، ھامىلىرىڭنىڭمۇ كۆزى سەندە. ھەممىمىزنىڭ ئۈمىدىنى يەردە قويماي، تىرىشىپ ئوقۇ. مەكتەپنى ئەلاچى بولۇپ پۈتكۈزۈپ، ئارىمىزغا ساق-سالامەت قايتىپ كەل» دېدى. ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ گېپى ئارىسىدا يەنە «ئايتۇرغاننى تېپىلغۇسىز قىز بولدى» دەپ ماختاپ ئۆتتى. ئاپام ئەقىللىق ئايال ئىدى. گەپنى بەك ئېچىۋەتسە، مېنىڭ بىراقلا رەت قىلىۋېتىدىغانلىقىمنى بىلىپ، مېنى ئاستا-ئاستا ئەيۋەشكە كەلتۈرمەكچى بولۇۋاتاتتى. شۇڭا مېنىڭ سۈكۈتتە تۇرۇۋېلىشىمغا ئانچە پەرۋا قىلىپ كەتمەيتتى. مەنمۇ كۆڭلۈمدە ئاپام ۋە ئۇرۇق-تۇغقانلارنى خاپا قىلماي، ئۇنى ئۆزۈمدىن ئاستا-ئاستا زېرىكتۈرۈشنى ئويلاپ قويغانىدىم. يىگىتلەر ئايتۇرغاندەك چىرايلىق قىزلارنىڭ ئۇزۇن ئولتۇرۇپ كېتىشىگە قاراپ تۇرالمايدۇ، ئەلۋەتتە. ئۇنىڭ ئاتا-ئانىسىمۇ قىزىنىڭ چوڭ بولۇپ كېتىپ ئولتۇرۇپ قېلىشىدىن ئەنسىرەيدۇ. ئاپامنىڭ دىققىتىنى بۇراش ئۈچۈن دەرھال سوۋغاتلىرىمنى چىقاردىم. ئاپام، ۋاي ئوغلۇم، بىز ساڭا بىر تىيىن پۇل ئەۋەتمىگەن تۇرساق، نەدىكى پۇلغا بۇلارنى ئېلىپ يۈردۈڭ؟ دېگەن بولسىمۇ، خۇشاللىقىنى يوشۇرالماي، ھېلى رومالنى بېشىغا ئارتىپ باقسا، ھېلى كۆز ئەينىكىنى تاقاپ كۆرۈپ، ياش قىزلاردەك ئەينەكنىڭ ئالدىدىن كېتەلمەيلا قالدى. بىر نەچچە كۈنگىچە ئۆيگە كەلگەن مېھمانلارغا مەن ئەكەلگەن سوۋغاتلارنى كۆرسىتىپ ماختىنىپ يۈردى. چۈشتىن كېيىن ئۆيدە كونا كىتابلىرىنى ۋاراقلاپ ئولتۇرسام، ئايتۇرغان كىرىپ كەلدى. ئۇ مەندىن 1 ياش كىچىك ئىدى. خىيالىمدا تېخى كىچىك قىز دەپ ھېسابلاپ كەلگەن نەۋرە سىڭلىمنىڭ ياسىنىشىغا، بىلىنەر-بىلىنمەس گىرىم بىلەن تېخىمۇ چىرايلىق بولۇپ كەتكەن چىرايىغا قاراپ، خۇددى ئۇنى تونۇيالمايۋاتقاندەك بىر پەس تۇرۇپ قالدىم. ئۇ راستتىنلا ئايتۇرغان ئىدى. قەددى-قامىتى ئۇنىڭ بالدۇر يېتىلگەنلىكىنى كۆرسىتىپ تۇراتتى. يۈرۈش-تۇرۇشلىرىدىن بىر يىل بۇرۇنقى شوخ تەنتەكلىكى يوقىلىپ، ئۆزىنى تۇتۇۋالغان چوڭ قىزلاردەك ئېغىر-بېسىق بولۇپ قالغانىدى. ئىككىمىز مېھمانخانا ئۆيدە ئولتۇرۇپ خېلى ئۇزاق پاراڭلاشتۇق. ئۇ ماڭا ئاپامنىڭ دائىم مېنىڭ غېمىمدە يۈرگەنلىكى، «ئوغلۇم چۈشۈمگە كىرىپ قاپتۇ، بىرەر پىشكەللىككە يولۇققانمىدۇ؟» دەپ ئەنسىرەپ، سەھرادىن بىر تاپقاق موماينى چاقىرتىپ كەلگەنلىكىنى سۆزلەپ بەردى. ئويلاپ باقسام، بۇ گەپنىڭ ئىچىدە بىر گەپ باردەك قىلاتتى. «ئۇنداقتا تاپقاق موماي نېمە دېدى؟» دەپ ئىنچىكىلەپ سورىسام، ئۇ قىزىرىپ تۇرۇپ، «يىراق شەھەردە بىر ئوغلىڭىز بار ئىكەن، ئۇنى چوڭ ئىشلار كۈتۈپ تۇرۇپتۇ. يولنى تېپىپ ماڭسا خېلى ئىش تەۋرىتىدىغان ئادەم بولىدىكەن» دەپتۇ. زۆھرە بۈۋى، «ئاپام، باشقا ئىشلارچۇ؟» دەپ سورىسا، «ئوغلىڭىزنىڭ بېشىنى قايمۇقتۇرۇۋاتقان بىرسى بار ئىكەن، لېكىن كېيىن يوق بولۇپ كېتىدىكەن» دەپتۇ، دېدى-دە، چىرايىمغا لەپپىدە بىر قاراپ قويۇپ، يەنە قىزىرىپ كەتتى. «سەن شۇ گەپلەرگە ئىشەندىڭما؟» «مەن بىلمىدىم، لېكىن ھەممە ئادەم ئۇ موماينىڭ دېگىنى بەك توغرا چىقىدۇ دەيدىكەنغۇ.» «لېكىن مەن توغرىسا دېگىنىنىڭ بىرىمۇ توغرا چىقماپتۇ. مېنىڭ يېنىمدا بېشىمنى قايمۇقتۇرۇۋاتقان ھېچكىم يوق. بىز تېخى كىچىك تۇرساق، مەكتەپكە بارغىلى 6 ئاي بولماي تۇرۇپ قايمۇققىلى تۇرساق قانداق بولىدۇ؟ مەن مەكتەپ پۈتكۈزگەندىن كېيىن يەنىمۇ ئۆرلەپ ئوقۇپ، كۆپرەك بىلىم ئالسام دەيمەن. شۇڭا كېيىنكى ئىشلارنىڭ قانداق بولۇشىنى ھېچكىم بىلمەيدۇ.» ئايتۇرغاننىڭ تاتىرىپ، بىر نۇقتىغا تىكىلىپ ئولتۇرۇپ قالغىنىنى كۆرۈپ، ئۇنىڭغا ئىچىم ئاغرىدى. «سەنچۇ، سەن قانداق قىلماقچى؟ تولۇقسىزنى پۈتكۈزسەڭ داۋاملىق ئوقامسەن ياكى؟» «مېنىڭمۇ تولۇق ئوتتۇرىدا داۋاملىق ئوقۇغۇم بار ئىدى. ئاپام قىز بالا دېگەن بەك ئوقۇپ كەتسە بولمايدۇ دەپ تۇرۇۋالدى. شۇڭا تېببىي مەكتەپكە ئىمتىھان بەرمەكچى بولۇۋاتىمەن.» «توغرا ئويلاپسەن. سېنىڭ ئۇكىلىرىڭ جىق. بالدۇرراق خىزمەتكە چىقىپ ئۇكىلىرىڭغا قاراشقىنىڭ ياخشى ئەمەسمۇ؟» ئىككىمىز پاراڭلىشىۋاتقاندا ئاپام بىر قېتىم كىرىپ بىزگە مەمنۇنلۇق بىلەن قاراپ كەتكەن ئىدى. بىردەمدىلا يەنە كىرىپ تاماقنىڭ تەييار بولغانلىقىنى ئېيتتى. ئايتۇرغاننىڭ «ئۆيدە ئىشىم بار ئىدى» دېيىشىگە قارىماي ئۇنى تاماققا تۇتۇپ قالدى. ئايتۇرغان ئىككىمىز سېزىلەر-سېزىلمەس كۆڭۈلسىزلىك ئىچىدە غىزالاندۇق. بىر ھېسابتا مۇشۇنداق بولغىنىمۇ ياخشى ئىدى. تۇغقانلارنىڭ ئۆيلىرىنى پەتىلەش، دادامنىڭ سەھرادىكى تۇغقانلىرىنى يوقلاش، كونا دوستلار بىلەن ئولتۇرۇش دېگەندەك ئىشلار بىلەن بولۇپ، قىشلىق تەتىل ھەش-پەش دېگۈچە ئاخىرلىشىپ قالدى. ئاپام يەنە ئەندىشىگە چۈشتى. ھەر قېتىمقى نامىزىدا سەپىرىمنىڭ ئوڭۇشلۇق، يوللىرىمنىڭ ئاق بولۇشىنى تىلەپ دۇئا قىلغاندىن باشقا، بېكەتكە ئادەم ئەۋېتىپ يوللارنىڭ قانداقلىقىنى سۈرۈشتۈرەتتى. ئاپامنىڭ دۇئالىرىنىڭ خاسىيىتىدىنمۇ ياكى سۈرۈشتۈرگەننىڭ پايدىسىمۇ، قايتىش سەپىرىمىز ئوڭۇشلۇق بولدى. مەكتەپكە كېلىپ كۆردۇقكى، سىنىپىمىزدىكى ئائىلىسىگە قايتقان باشقا ساۋاقداشلارمۇ كېلىپ بوپتۇ. سىنىپ، ياتاقلار، يوللار، مەيدانلار جۇشقۇن ياشلارنىڭ ۋاراڭ-چۇرۇڭى، شاد-خۇرام كۈلكىلىرىگە تولۇپتۇ. ئالىي مەكتەپ ھاياتى نەقەدەر كۆڭۈللۈك-ھە! دەرسلىرىمىز باشلىنىپ كەتتى. سالاپەتلىك، بىلىملىك، چاچلىرى ئىلىم يولىدا ئاقارغان ئۇستازلىرىمىز قوللانمىلىرىنى قولتۇقلاپ سىنىپلارغا كىرەتتى. مۇنبەردە سائەتلەپ ئۆرە تۇرۇپ، ئاغزىدىن كۆپۈك قاينىغىچە كۆيۈپ پىشىپ سۆزلەيتتى. كىتابلارنى ۋاراقلايتتى. دوسكىغا تىنماي خەت يېزىپ ئۆچۈرەتتى. ئۇلار بىزگە بىلىم بېرىش يولىدا مەشئەلدەك لاۋۇلداپ ياناتتى. يورۇقى، ھارارىتى بىلەن دىللارنى يورۇتماقچى، قەلبىمىزگە ئوت ياقماقچى بولاتتى. ئەمما بىز بۇ قەدىرلىك كىشىلەرنىڭ، بۇ قىممەتلىك سائەتلەرنىڭ قەدرىگە يەتكەندەك يېتىپ بولالمايتتۇق. بەزىلىرىمىز ھەتتا شۇنچىلىك نادان، بىخۇد ئىدۇق. ئەمما ئۇلار بىزنى ئەيىبلەپ كەتمەيتتى. ئۇلار بىزنى چۈشىنەتتى. سۆزلىگەنلىرىنىڭ تۇپراققا سېلىنغان ئۇرۇققا ئوخشاش ئاز-تولا نەملىك ۋە يورۇقلۇققا ئېرىشكەندە ھامان كۆكلەپ چىقىدىغانلىقىنى بىلەتتى. مەكتەپ غايەت زور سىياسىي تەلىم-تەربىيە ماشىنىسىغا ئوخشاش، بىزنىڭ مېڭىمىزنى ماركسىزم، لېنىنىزمنىڭ جۇڭگوچە نەزەرىيىسى ۋە ماۋزېدۇڭ ئىدىيەسىنىڭ فورمۇلاسى بويىچە قايتا قۇراشتۇرۇپ چىقاتتى. خەلقئارادىكى ئۆلۈۋاتقان جاھانگىرلىك ۋە كاپىتالىزمنىڭ، دۆلەت ئىچىدىكى ئاغدۇرۇلغان سىنىپىي دۈشمەنلەر، ئەكسى ئىنقىلابچىلار ۋە بۇزۇق ئۇنسۇرلارنىڭ بىزنىڭ ئىشلىرىمىزغا ھەر ۋاقىت بۇزغۇنچىلىق قىلىپ تۇرىدىغانلىقى، سىنىپىي كۈرەشنىڭ رەھىمسىز ۋە مۇرەسسەسىزلىكى دائىم روھىمىزغا سىڭدۈرۈلەتتى. ئىنسانىي مېھىر-شەپقەت، ئانا-بالىلىق، قېرىنداشلىق، ئەر-ئاياللىق مۇھەببىتى دېگەنلەر پارتىيەگە بولغان مۇھەببەت ۋە سىنىپىي مۇھەببەت ئالدىدا چاكىنا، خۇنۈك نەرسىلەر ھېسابلىناتتى. پارتىيە، ۋەتەن، سىنىپىي مەنپەئەتلەر ئالدىدا شەخسىي مەنپەئەتلەر كىچىك بىر توپ ياكى مىللەت مەنپەئەتى ھېچ نەرسىگە ئەرزىمەيتتى. ھەممىدىن مۇھىمى، بىز بۇلارنىڭ قىل سىغماس ھەقىقەت ئىكەنلىكىگە ئىشىنەتتۇق. مۇشۇنداق بىر ئەلدە، سوتسىيالىزم جەننىتىدە ياشاۋاتقانلىقىمىز ئۈچۈن ئۆزىمىزنى چەكسىز بەختلىك ھېس قىلاتتۇق. بىزنىڭ نەزىرىمىزدە ئامېرىكا باشلىق غەرب دۆلەتلىرى خۇددى بىزنىڭ تەشۋىقات رەسىملىرىمىزدىكى پرولېتارىيات ئىنقىلابچىلىرىنىڭ تۆمۈر مۇشتى ئاستىدا ئۆمىلەپ يۈرگەن بەتبەشىرە، ئۇزۇن بۇرۇنلۇق چەرەندە-پەرەندىلەرنىڭ نەق ئۆزى ئىدى. ئۇ يەرلەردە ياشاۋاتقان بەختسىز بىچارە خەلق كېچە-كۈندۈز بىزگە تەلپۈنەتتى. ئۇلۇغ داھىيىمىزغا تەلپۈنەتتى. بىزنىڭ بېرىپ ئازاد قىلىشىمىزغا تەشنا ئىدى. ئاشۇ ئېزىلىۋاتقان ئەمگەكچى خەلقنى، بىزگە تەلپۈنۈۋاتقان بىچارە مىللەتلەرنى ئازاد قىلىش، ئۇلارنى ئوقۇتۇپ تەربىيەلەش ئۈچۈن، يەنە پۈتكۈل دۇنيادا كوممۇنىزم غايىسىنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن بىز ياشلار، بولۇپمۇ كوممۇنىستىك ياشلار ئىتتىپاقى ئەزالىرى تىرىشىپ بىلىم-ماھارەت ئىگىلىشىمىز كېرەك ئىدى. ئەنە شۇ ئۇلۇغ غايىلەرگە تەييارلىنىش ئۈچۈن ئۆزۈمگە ھەسسىلەپ قاتتىق تەلەپ قوياتتىم. قىزىل بىنادا ئېچىلىدىغان يىغىنلارنى ھېسابقا ئالمىغاندا، كۈنلىرىم ياتاق، سىنىپ، كۇتۇپخانا ئارىلىقىدىلا ئۆتەتتى. ئىلگىرىكى كۈلكە-چاقچاقلارمۇ خىيالىمغا كەلمەس بولۇپ كەتكەن ئىدى. ئۆيگە يازغان خەتلىرىمۇ ئەنە شۇنداق ئۇلۇغۋار غايىلىرىمنى يازاتتىم. كېيىن ھەدىلىرىمنىڭ ئېيتىپ بېرىشىچە، ئاپام شۇنداق خەتلىرىمنىڭ بىرىنى ئوقۇغاندىن كېيىن، مېنى بىر قانداق بولۇپ قالغان ئوخشايدۇ دەپ ئەنسىرەپ ئولتۇرالماي قالغان ئىكەن. مەندىن بىر قارار يۇقىرى سىنىپتا ئوقۇيدىغان شاۋكەت پات-پات مېنى ئىزدەپ ياتىقىمغا كىرەتتى. مۇنداق چاغلاردا ئىككىمىز يۇرتىمىزنىڭ، ئاتا-ئانىمىزنىڭ، كىچىك ۋاقىتلىرىمىزدا بىللە ئوينىغان ئاغىنىلەرنىڭ پارىڭىنى سېلىشاتتۇق. ئۇ ئۈرۈمچىنىڭ ھەممە يېرىنى دېگۈدەك بىلەتتى. تارىختا ئۆتكەن خوجانىياز ھاجى، تۆمۈر خەلپىلەرنى، ئۈچ ۋىلايەت مىللىي ئىنقىلابىدىكى غېنى باتۇر، ئېلىخان تۆرە، ئىسھاقبېك توغرىسىدىكى باشقىلار بىلمەيدىغان گەپلەرنى بىلەتتى. ئۇنىڭ گەپلىرىمۇ بىزنى بەك قىزىقتۇراتتى. كۆڭلىمىزدە باشقىچە بىر خىل تۇيغۇلارنى قوزغايتتى. چۈنكى ئۇلارنىڭ ھەممىسى بىز كىچىكىمىزدىن بىلىدىغان، ئاتا-ئانىلىرىمىزنىڭ ئاغزىدىن چۈشۈرمەيدىغان مۇشۇ يۇرتتا ياشىغان كىشىلەر ئىدى. بىر قېتىم ئۇ مەندىن، «دادىلىرىمىز ياتقان تۈرمىلەرنى كۆرۈپ كېلەمدۇق؟ مەن بىلەن بىللە بېرىشنى خالامسەن؟» دەپ سورىدى. بۇ سوئال ماڭا بەك تاسادىپىي بىلىنىپ، نېمە دېيىشىمنى بىلەلمەي قالدىم. ئۇنىڭ دادىسى بىلەن تاغىسى، مېنىڭ چوڭ دادام بىلەن دادام شىڭسەي دائىرىلىرى تەرىپىدىن بىر تۇتۇلغانچە ئىز-دېرىكى بولمىغان بۇ بەختسىزلىك تۈپەيلى ئاپام، ھەدىلىرىم ۋە تۇغقانلارنىڭ كۆزىدىن بىر كۈنمۇ ياش قۇرۇمىغان، ئۇلار توغرىسىدا كۆپلىگەن مىش-مىش گەپنى، قورقۇنچلۇق پاراڭنى ئاڭلاۋېرىپ، بۇ گەپلەردىن ئۆزىمىزنى قاچۇرىدىغان بولۇپ قالغان ئىدۇق. سەن، سەن قانداق بىلىسەن؟ دادىلىرىمىزنىڭ تۈرمىسى نەدە ئىكەنلىكىنى؟ بۇ گەپ بوغۇزۇمدىن ناھايىتى تەستە چىقتى. بارغاندىن كېيىن بىلىسەن، تاملارنىڭ كامېرىدىكى تاشلاندۇق تۈرمىلەر ھەققىدە ئاڭلىغانمىتىڭ؟ ئۇ يەردە تاملارغا يېزىلغان نۇرغۇن خەت بار. كۆپرەك ئىزدىسەكلا بىرەر يىپ ئۇچى تېپىلىپ قالىدۇ. قانداق؟ قورقۇۋاتامسەن يا؟ بولدى، قورقساڭ بارمايلى قوي. ئىچىمدە قورقۇنچ ۋە قىزىقىش تەڭلا داۋالغۇپ تۇراتتى. ئاخىرى ئۇنىڭ «قورقۇۋاتامسەن؟» دېگەن گېپى غۇرۇرۇمغا تەگدى. مەن گېلىمنى قىرىۋېتىپ، «بارايلى، قاچان بارىمىز؟» دېدىم. بۇ بىر يەكشەنبە كۈنى ئىدى. شاۋكەتنىڭ دېگىنى بويىچە ئۇزۇن قونچىلىق رېزىنكە ئۆتۈك ھەم چوڭ قول چىراغدىن بىرنى تەييار قىلغانىدىم. شاۋكەت بوينىغا ئېسىۋالغان بىر زىت سومكىغا ئۆتۈك، پەلەي، قول چىراغدىن باشقا ئامبۇر، كۇلۇچ دېگەندەك نەرسىلەرنىمۇ سېلىۋاپتۇ. بىز بىرىنچى يول ئاپتوبۇستا بىر نەچچە بېكەت ماڭغاندىن كېيىن باشقا بىر ئاپتوبۇسقا ئالماشتۇق. چەترەك كوچىلارنىڭ بىرىدە ئۇنىڭدىن چۈشۈپ قېلىپ، بىر دۆڭدىن يۇقىرىغا قاراپ يەنە بىر پەس ماڭدۇق. ئاياق ئاستىمىزدىكى يول بارغانسېرى ئېگىزلەپ، كۆز ئالدىمىزدا ئېگىز توپا تاغ پەيدا بولدى. بۇ يەرلەر ئادەمسىز دېگۈدەك ئىدى. ئاندا-ساندا ئۇچراپ قالغان كونا قارا رەڭلىك چاپان ئىشتان كىيگەن، چاچلىرى گەدەنلىرىگىچە ئۆسۈپ كەتكەن، يۈز-كۆزلىرىنى قاسماق باسقان ياقا يۇرتلۇق سەرگەردانلار كۆڭۈلگە ۋەھىمە سالاتتى. «بۇ يەرلەرنى ئالۋاستى تېغى دەيدۇ، ئاڭلىغانمىدىڭ؟» دېدى شەۋكەت ماڭا قاراپ كۈلۈپ قويۇپ. «ئاڭلىغان، ئەمما...» ئانچە-مۇنچە سۆگەت ۋە چاتقاللار ئۆسكەن ئارىلىق بىلەن يانغا قايرىلىشىمىزغا ئېگىز تۆمۈر ۋادەك ئالدىمىزنى توستى. شەۋكەت ئۇنىڭ ئىشىكىنى تەپتى. ئىشىك چېقىۋېتىلگەن ئىكەن. بىز ئىشىكتىن كىرىپ ئالدىمىزغا قاراپ ئىلگىرىلىدۇق. ئوڭ تەرىپىمىزدە توپا تاغ تامدەك ئېگىز كۆتۈرۈلۈپ تۇراتتى. تاغنىڭ ئوتتۇرىدىراق بىر يېرىدە ئۆڭكۈردەك بىر كامار بار ئىدى. شەۋكەت مېنى كامارنىڭ ئالدىغا باشلاپ باردى. شۇ چاغدىلا بۇنىڭ ئۆڭكۈر ئەمەس، تار، قاراڭغۇ كارىدور ئىكەنلىكىنى كۆردۈم. كاماردىن چۈشۈپ تۇرىدىغان غۇۋا يورۇقلۇقتا كارىدورنىڭ تاختا تاش ۋە كېسەكلەر تاشلىنىپ تۇرغان ئېغىز ئەتراپى ئوچۇقراق كۆرۈنگەندىن باشقا، ئۇنىڭ نېرىسىدا تەننى جۇغۇلتىدىغان سۈرلۈك قاراڭغۇلۇق كۆزگە تاشلىناتتى. بىز دەرھال رېزىنكە ئۆتۈك، پەلەيلەرنى كىيىپ، كاماردىن ئىچكىرىگە كىردۇق. تار ئۆڭكۈرگە ئوخشاپ كېتىدىغان كارىدور ئىككى تەرىپىدە ئادەم ئاران پاتقۇدەك ئىشىكلەر بار ئىدى. بۇ ئېغىر، قېلىن ئىشىكلەرنى كۆرۈپلا، غايەت زور بىر ھەسرەت ماڭا قاراپ يوپۇرۇلۇپ كېلىۋاتقاندەك بولۇپ، بىر پەس دېمىمنى ئالالماي قالدىم. ئاياق ئاستىمدىكى كېسەك ۋە تاختا تاشلار ھە دېسىلا پۇتلاشتۇرۇپ يولۇمنى توسايتتى. دەرھال قول چىراغنى ياقتىم. ئېڭىشىپ ئالدىمدىكى تاش كېسەكلەرنى ئېلىۋەتمەكچى بولۇشۇمغا شەۋكەت: «چېقىلما! بۇ يەردە زىيانلىق ھاشاراتلار بىلەن يىلان بولۇشى مۇمكىن. ماڭغاندا ئۆزۈڭنى تامدىن يىراق تۇت» دېدى. مەن ئۇنى دوراپ ئېھتىيات بىلەن ئالدىمغا قاراپ ماڭدىم. بىر نەچچە قەدەم مېڭىپ، ئوڭ تەرەپتىكى بىرىنچى كامېرنىڭ ئالدىغا كەلدۇق. كامېرنىڭ ئىشىكىنى ئىتتىرىشىمىزگىلا ئېچىلىپ كەتتى. ئۇ بىر ئادەم ئارانلا پاتقۇدەك چوڭقۇر ئۆڭكۈر ئىدى. ئۆڭكۈرنىڭ ئىچىدىن مۇزدەك سوغۇق ھاۋا ئۇرۇلۇپ تۇراتتى. «نېمانداق سوغۇق يەر بۇ؟» دېدىم ئىختىيارسىز. «تېگىگە قارىمامسەن؟ تېگىگە قارا! سۇ تۈرمىسى بۇ!» دېدى شەۋكەت. قول چىرىغىمنى پەسكە تۇتۇپ پارقىراپ تۇرغان قاپقارا سۇنى كۆرگەندە، چىشلىرىم كىرىشىپ كاسىلداۋاتقاندەك بولدۇم. شەۋكەت قول چىرىغى بىلەن كامېرنىڭ تاملىرىنى يورۇتتى. قارامتۇل داغلار بىلەن تولغان قوپال تامنىڭ ئادەم بويى كەلگۈدەك يېرىگە سىنچىلاپ قارىغاندا، بۈگرى كونىچە خەت كۆزگە تاشلىناتتى. خەت ئۇچلۇق تاش پارچىسىدەك بىر نەرسىدە تامدا ئويۇپ يېزىلغاندەك تۇراتتى. شەۋكەت ئۇ خەتلەرنى ئوقۇدى. «مەنكى قەشقەر بەشكېرەملىك شېرىپ ھاجى. بۇ زىنداندا 6 ئاي ياتتىم. نېمە گۇناھىم بارلىقىنى بىلمەيمەن. ئېھ، ئاللا، ئامانىتىڭنى تېزرەك ئېلىپ، بۇ دوزاختىن قۇتۇلدۇرغايسەن. ئامىن. ھىجرىيەنىڭ يىلى.» «قارا، بىزنىڭ دادىلىرىمىز بىلەن بىر ۋاقىتتا تۇتۇلغان ئىكەن»، دېدى ئۇ تىترەك ئاۋازدا. «ئىلگىرىكىلەردىن ئاڭلىشىمچە، ئۇلار بۇ خەتلەرنى تىرنىقى بىلەن تامنى ئويۇپ يازغان ئىكەن. ئاۋۇ قارا داغلار ئۇلارنىڭ تىرنىقىدىن چىققان قانمىش.» قانداقلارچە ئۆزۈمنى تۇتالماي قالدىمكىن، مەن بىردىنلا ئۈن سېلىپ يىغلىۋەتتىم. «ۋاي دادام، ۋاي چوڭ دادام، مۇشۇنداق كۈنلەرنى كۆرگەن دادام. دادام، بىز ئالتە بالاڭ مېھرىڭگە قانماي چوڭ بولمىدۇقمۇ، دادام؟» شەۋكەت مۈرەمدىن قۇچاقلاپ، ئۆزىنىڭمۇ دەسلەپكى قېتىم كەلگەندە مەندىن بەتتەر بولۇپ كەتكەنلىكىنى ئېيتىپ تەسەللى بەردى. بىز تاكى يولىمىزنى قېلىن تۆمۈر ئىشىك توسىغۇچە ئىككى قاتتىكى كامېرلارنىڭ ھەممىسىگە كىرىپ كۆردۇق. كامېرلار بىر-بىرىدىن كۆپ پەرقلەنمەيتتى. كۆپ قىسمىدا باشتا كۆرگىنىمىزدەك خەتلەر بار ئىدى. بىزنىڭ دادىلىرىمىزمۇ مۇشۇنداق كامېرلارنىڭ بىرىدە مۇشۇنداق خەتلەرنى يېزىپ قالدۇرغانلىقى ئېنىق ئىدى. ئاپامدىن ئاڭلىشىمچە، دادام ئوغرىلىقچە چىقارغان خېتىدە ئۆزىنىڭ بىر تاغنىڭ كامېرىدا ئىكەنلىكىنى يازغان ئىكەن. مەن چوڭ بولسام، ئۆيىمىزدە سۆڭەك رامكىغا ئېلىنغان ئىككى پارچە كونا سۈرەت بار ئىدى. بۇلارنىڭ بىرى چوڭ دادام ئىككى ئوغلى بىلەن چۈشكەن سۈرەت. يەنە بىرى ئاپام بىلەن دادام چوڭ ئىككى ھەدەمنى قۇچىقىغا ئېلىپ چۈشكەن سۈرەت ئىدى. ئىككىلا سۈرەتتىكى دادام 40 نەچچە ياشلاردىكى، قاشلىرى قويۇق، ساقاللىق ئادەم ئىدى. ئاپام مارجان دوپپا، ئۇزۇن ئاق كۆڭلەك، قارا جىلىتكە كىيىۋالغان ئىدى. چوڭ دادام ئوغۇللىرىغا ئانچە ئوخشىمايدىغان ئورۇق، ئاقسېرىق ئادەمدەك كۆرۈنەتتى. ئاپام ماڭا، «يۈزۈڭنىڭ سوزۇنچاقلىقى چوڭ داداڭغا، ئاغزىڭ بىلەن ئېڭىكىڭ، كۆزۈڭنىڭ ئىچى داداڭغا ئوخشايدۇ» دەيتتى. كىچىك ۋاقىتلىرىمدا بۇ سۈرەتلەرگە سائەتلەپ سىنچىلاپ قاراپمۇ، كۆڭلۈمدە ئۇلارغا نىسبەتەن بىرەر يېقىنلىقنىڭ پەيدا بولغىنىنى سېزەلمەيتتىم. مەن بۇ خارابە تۈرمىگە دەسسىگەن كۈنۈمدىن تارتىپ، كۆز ئالدىمدا چاچ ساقاللىرى ئۆسۈپ كەتكەن، كۆزلىرىدىن غەزەپ ۋە ئۈمىدسىزلىك چاچراپ تۇرغان ئىككى ئادەمنىڭ سىماسى كۆز ئالدىمدىن كەتمىدى. ئۇلار مېنىڭ بوۋام ۋە دادام، مېنىڭ ئەڭ يېقىن ئادەملىرىم ئىدى. شەۋكەت ئىككىمىز كېيىنكى بىر نەچچە ئايدا ھەر يەكشەنبە كۈنى دېگۈدەك ئەتراپتىكى توپا تاغلارنى چۆرگىلەپ يۈردۇق. تاغ ئۈستىدىكى راۋاقنىڭ ئاستىغا جايلاشقان بىر ئۆڭكۈر تېخىمۇ ئەبجەق، تېخىمۇ تار بىر تۈرمىگە تۇتىشاتتى. بىز ئۈچەيدەك تار تاش پەلەمپەيلەردىن ئۆمىلەپ دېگۈدەك چۈشۈپ كېتىۋېتىپ، ئەمەلدارلار راۋاقتا كۆڭۈل ئېچىۋاتقاندا، بۇ يەردىكىلەر نېمە كۈنلەرنى كۆرۈۋاتقان بولغىيتتى دېيىشتۇق. كىشىنى ئەجەبلەندۈرىدىغىنى، بۇ تۈرمىلەرنىڭ رەسمىي ئىشىكى يوق ئىدى. ئىشىكلەر چاپلىۋېتىلىپ، يۈز مىڭلىغان مەھبۇس بۇ يەرگە تىرىك كۆمۈلگەنمىدۇ؟ ئۇنداق بولمىسا، ئۇلار قانداق ئۆلتۈرۈلگەن؟ قەيەرلەرگە كۆمۈلگەن؟ دېگەنلەرنى ئويلاپ كېتەتتىم. شەۋكەتتىن سورىسام، ئۇمۇ بىلمەيدىغانلىقىنى ئېيتاتتى. بۇنداق يەردە ھەرقانداق ئادەمنىڭ بىر يىل ياشىيالىشىغا ئىشەنمەيتتىم. ماڭا مۇشۇ ئۆڭكۈرلەر، قاپقارا سېسىق سۇنىڭ ئاستى چىرىپ كەتكەن سۆڭەكلەر، زەھەرلىك يىلان-چايان، قۇرت-قوڭغۇزلار بىلەن تولغاندەك بىلىنەتتى. ھەر قېتىم بۇ يەرگە كەلگەندە، بۇ يەردىن چىقىپ كەتكۈچە كۆزۈم تۆت بولاتتى. ئاخشاملىرى كارىۋىتىمدا يېتىپ، تاغلارنىڭ چوڭقۇر كامېرلىرىدا جان تالىشىۋاتقان سانسىزلىغان ئادەمنى كۆز ئالدىمغا كەلتۈرەتتىم ۋە كېچىچە قورقۇنچلۇق چۈشلەرنى كۆرۈپ، قارا بېسىپ چىقاتتىم. شۇنداق قىلىپ، بۇ قېتىملىق رومان ئوقۇشىمىز مۇشۇ يەرگىچە بولدى. داۋامىنى كېلەر قېتىم ئوقۇيمىز. خەير خوش، ئاللاھقا ئامانەت.